тамошобинон азизи телевизиони симои шаҳри Панҷакен, ассалому алайкум. чун рӯзҳои дигар имрӯз ҳам корбандони ҷамъияти саҳомии кушодӣ аз баробарии садронияту барои ободии шаҳри бостони Панҷакен аз ҷумла имрӯз барои обод яъне муваффақ намудани кӯчаи борбоди марвазӣ машғуланд. гузориши мо дар ҳамин бора. чанд рӯз мешавад ки кӯчаи борбоди марвазии шаҳри Панҷакен бо азмоталоши бинокорони ҷамъияти саҳомии кушодӣ аст ба майдони нангу номӯс арсаи ободонии созандагӣ ба истиқболи 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон табдил ёфтааст. як назари сатҳӣ кифоя буд дарк намояд ки инҷо бунёдкорону ободгарон сарҷам омуданд. онҳое ба ҳам омуданд ки ободии Панҷакен ки пораи аз Тоҷикистони соҳиби истиқлол ба ҳисоб меравад барояшон қарзу фарз аст. бо чанд нафар коргарони оддӣ хостем мусоҳиба анҷом диҳем, вале онҳо рӯйрост изҳор доштанд ки ҳоло вақти кор асту вақти сухан нест. хеле хушанд ва ба маврид ҳам буд ки ба ҷои онҳо сокинони касбу кори гуногун, ронандаҳо, ҳатто санъаткорон сухан гуфтанд ки муҳтавояш арзу эҳтиром буд ба бунёдкорони ҷамъияти саҳомии кушодӣ аст ва албатта раиси вилояти суғд муҳтарам Раҷаббой Аҳмадзода. من میدونم که اینجا رو که آباد کرد برای آنها به آنها هزار رحمت تشکر زیاد رو تمنا میکنم. کسی که نباشد هزار رحمت. من خیلی شدم که در همین هوای خیلی گرم کارگرانی اصل در این هوای گرم راهی ماشینگردها راهی گذری بعدی مروزی را اسفالت کرده ایستادند. ما خیلی شدیم. این راه ها خیلی بد بود. حاضر من خیلی میندارم برای رئیس ولایت رجب‌بای احمدزاده خیلی مینداری خود را و مینداری همه پنجکندی ها را میرسانم. خیلی تشکر زیاد. کاش که همه خیلی آبادی ها مین بدم دوام دهد. همه جا گل گلزار شود. خیلی مینداریم. 30 سالگی را سزاوار استقبال گیریم. من صنعتکار. من میندارم که من این راه آباد شده است. من مینداری خود را با رئیس ولایت رجب‌بای احمدزاده میرسانم. این من شهر آباد شده است. تشکر زیاد از نام شهروندان، از نام ساکنان شهر پنجکن. کسی که می رو اسفالت کرد رحمت ما خرسند ما راننده خرسند. راهی ما اسفالت کردیم چند سال اسفالت نبود. حاکم شهر ما رحمت. ما راننده هم ما خرسند شدیم که راه ما اسفالت شدیم. اسفالت توسط ماشین‌های کلانحجم دولان از سیخ استحصال این محصولات راهسازی از شهرک سوقدیان جماعت دیهات کوستراش آورده شده. هر یک راننده کوشش به خرج می‌دهد که سپارش‌ها را در این مورد سر وقت اجرا کند، زیرا نبض کار از همین عامل خیلی وابستگی کلان دارد. ترسنم جناب آقای ما راننده من همین دولان ما همین اسفالت کشانده من همین شهر خودم رو آباد کرده ایستادگی و رئیس ولایت من هزار تشکر که مبلغ گذاری کردن که من همین کارهای کرده ایستادگی. این برای آبادی شهر خودم مقصد ما هم سزاوار پیشوازگیری 30 سالگی استقلالیت تاجیکستان برای همین من خدمت کرده ایستادگی. سرولباسی سروری جمعیت سهامی کشاده از صدر ایناتوف تا جای خاکسارانه و عادی بود که سرول او را در بین کارگران نشناختیم. از طرف دیگر شاید جدی خاکساری باشد که او سرول به مصاحبه راضی نشد و تنها در عرفه خوراک‌نیسوزی وقت یافت و با ما مصاحب گردید. من دیرکتور جمعیت سهامی کشاده است اینات صدلو. خیلی که میدانید تصریف رئیس ولایت سوخت در روز پیش که شدگی بود برای منفرد نمودن تعمیر کوچه‌های شهر پنجکن که زیاده 3 کیلومتر را تشکیل می‌دهد سپارش دادن و این کارها را عین حال تشکیل ساختمان ما اجرا کرده ایستاده است. این خرسندی مردم همین دیار حد و کنار ندارد. ما ساختمانچی هستیم. ما هم وقت کوشش میکنیم وظیفه کارهایی که با ما واسطه است با صفتی بلند به انجام رسانیم و کارهایی که ما اجرا میکنیم ما کوشش میکنیم که بعد چندین سالها برای مردم خرسندی و آبادی بیارد. ما عین حال در این کار زیاده از 30 نفر کارگران ما کار کرده ایستادند. کارگران ما با مزد مهنت هم وقت تامین هستند. خورد و خوراک ما کارگرایی که در اینجا با ما هستند با 3 وقت ما خورد و خوراکش تامین میکنیم. ما شکر میکنیم از این فضای صاف و بی‌غبار. ما همیشه جانبدار سیاستی رهبر دولت، جانبدار سیاستی پیشوای ملت ما هستیم و ما همیشه در کار آماده هستیم و همیشه شکر میکنیم و کار میکنیم. ما مقصد داریم هر چیز زیادتر
30 سالگی استقلال جمهوری تاجیکستان را با تحفه‌های ارزنده بزرگ پیشواز گیریم. در کتاب مقدس قرآن بنیاد پول، آبادی راه و مردم آب رساندن، دست افتاده گرفتن از فضیلت‌های نیک انسانی حساب کرده می شود. زیرا چنین کارهای خیر و عملهای ثواب باعث خوشنودی آدمان می‌گردد. اهل زحمت جمعیت سهامی گشاده است از همین قبیل انسانانند که دائما به مردم خرسندی می‌آورند، راه بنیاد و راه آباد می‌نمایند، همان راهی که ما و شما را از یک منزل مراد به منزل دیگر مراد می‌رساند. یزدان قدمربانов، اسماعیل خالов برای پیغام.